میلیس؟ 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 خطای بزرگ کرده ساله سقراط. خطای بزرگ. با جای برادرت گذشته فکر کردی از من خلاص میابی؟ درباره کدام برادر میگویی؟ چی میگویی؟ میلیس در کجاست؟ درست کبزن بی شرف. از احمد شمشک دور باش. او برای ما لازم است. اما او احمد شمشک نیست. در دریای کلان مثل یک ماهیچه هستی سقراط. چیزی که گفتم همان را کن. از او دور باش. نمیتونم نگو. با جای برادر دوگانه که احمد شمشک گذشته از همه پنهان شدی، اما دیدی که از من پنهان شده نتوانستی. کسی که مرد برادرم؟ احمد شمشک است؟ حالا هم مثل که نمیدانی به شرف. اوف گوش کن. از پشت تو شده کودک تولد نشده ام را از دست دادم. همسرم ترک کرد. کارم را از دست دادم. حاضر از قانون میگریزم. همش از پشت تو شد. در محبت پرسیده میروم، اما در اول تو را کشم بعد حبس میشوم. راحت با آخر رسید به شرف. کلمات را عرضه کن. تو را به نزد برادر دوگانی کت روان میکنم.
ایست جناب آنر. درباره کدام برادرم میگویی؟ من غیر از بیتول کسی ندارم. غیر از بیتول کسی نداشته است. بشرف روبین، گوش کن. تو به جای برادری دوگانی که گذشته ای، حالا هم دروغ گفته ایستاده ای. کدام برادری دوگانی کم؟ چی ها میگویی تو؟ چی گفتن میخواهی؟ گپ نزن، مرا مسخره نکن. احمد شمشک برادری دوگانی که تو بوده است. چی ها میگویی؟ اگر احمد شمشک برادرم میبود من بیخبر میموندم. چی میگویی تو؟ اوه، نمیدانستی. ای بشرف، برای همین به جای او گذشتی. پیش از آنی که موری درباره برادرت از من معلومات گرفتن میخواهی. گپ زن هنر. چیزی میدانی نقل کن. زود نقل کن. لازم نیست. به این هم حاضر میموری. در آن دنیا از برادرت میپرسی. ایست میگویم به تو. سرده! میکشم. چیزی نشده است. ایست میگویم به تو. میکشم. راه داخل رسید کلتاکیلاس. کلتاکیلاس برای شما چرا اینقدر مهم است؟ این کارها رو تو نمیفهمی. تو گفتم را کن. از او دور باش. من از او دور شوم، او از من دور نمی شود. حتما انتقامش را میگیرد. او از تو دیده کارهای مهمتری دارد. مردی؟ مثل خود راست ایستاده ای. نه، به من چیزی نشده است. زیا، سرده میگویم. برمنده. خبر آمد که از خانه احمد شمشک صدای سلاح برآمده است. سردار منیق در آنجاست. باور کن او را میکشد. حرکت کن، زود باش. کلتاکیلاس برای اینها چرا اینقدر مهم است سردار؟ چیکار میکنیم؟
این سلاح تو چیکار میکند مرا؟ ایستا تو را میکشم. از جای نجوم کی میپرونم. تسلیم شوه. سردارم میدانم که در درون هستی. همین تو نمیرسیدی. لوین نمیرسید. انا با محبس رفتم میپوسیونه. از آنی که از پشت تو شده به محبس روم خودم را پرانم خوبتر است. راه گرد پیش درو. گپی زیادتی نزن. خاموش وگرنه معینت پاش میخورد. در را کشا کشا. یک طرف استه. زودتر یگان حرکت ناجا کنید این را میپرونم. سردارم شما چیکار کرده ایستاده؟ یک آدم را با سلاح اسیر گرفتن گناه کلان است. گورت میسوزد. با خدای 5 سال تا 10 سال ستیه دارد. در محبس پوسیده میروید. سردارم سلاحت را پرتو. بله بین تسلیم شو. ای چور چشمه، تو برای محافظت کلت کلس آمدی؟ یک طرفیش. همه تون به این طرف گذارید. یک طرفیش. را دید وگرنه این را میپرونم. تمام. یک طرف استید. یک طرف استید. یک طرف. مهراجی دیگه پا نمیفهمی. یک طرف است. باز یکون بیعقلی نکنی. آرام. نهایت. آهسته آهسته. آرام آهسته. اینجا بیا. ایستد. اگر تعقیبم کنید این بیشرف رو میپرونم. بیشرف میشرف نگویده ای بس کمیسر. چه شد؟ در این حالت به فکر شرفت زدی؟ تو حال آیست از اینها خلاص شویم با تو چه خیل آدم بودنت را میگویم. در را کشا ماشین رو تو میرانی. ران ماشین را های کن. زود باش های کن. ماشین ها سوار شوید. زود از پنجاه را شوید. زودتر. فقط زودتر از خفای لمن. ماشین بنزین داره. گمش نکنی. این حالت رو بین. با تو بر این بیشرف ضرر نرسد گفته یک امنیتی کپ با کلان از پسمان است. بوبی تو گناهگار را چه خیل محافظت میکنم. به خدا گناهگار تو هستی اونال. اگر از پسی من نمیشدی این خیل نمیشد. پروا نکن کلتکیل است. بعد از کشتن تو من از نو تولد میشوم. به فکرم اول باید سرت را تبابت کنی. اگر سرت را تبابت نکنی همیشه در بلا است. ای بیشرف سری تو در بلا است. مرا مسخره داری؟ زود ماشین را بران. کمتر نزدیکتر رو. فهمیدی؟ به چپ گرد. به چپ. ران. اونال به تو یک چیز گویم. چی قدری که خواهی گریز اما از قانون جای گریز نیست. بی عقل از قانون تو گریخته ایستاده ای. من نه. خب ولی پلیس ها از پسی من نی. از پسی تو هستن. های کن. زود باش. برش برم من در ماشینشون سوار شوم. از اینها خلاص شو. زود باش. اون را بین اینقدر تیز هی میکنه. آفرین بیشرف ماشین را خوبی داره میکنی.
همین جایی است. مر کن. بیرون برو. برو. زود باش. شونال پیش از آنی که مرا میپرانی موضوع دوگانی کم را گپ زن بفهمم چی گپ است. نقل کنم چی میشود ها؟ به این هم میموری. پروا نکن. چی شد به تو اونال؟ آدمگری را فراموش کردی؟ بی‌وجدان شدی مگر؟ چی میشود اگر نقل کنی؟ آدمی که میمیرد آخرین خواهشش را چرا اجرا نمیکنی؟ گریه نکن. نقل میکنم. تشخیص هایی که از قبر احمد شیمشک گرفتم با تشخیص های DNK تو موافقم. اونال فکر کردی که از آن قبل تشخیص ها را نمیگیرم مگر؟ من همه آنها را عوض کردم. تو خودت را بسیار دانا میسابی ها؟ مگر من نمیدانستم که تو آن تشخیص ها را آمده عوض میکنی. من تکرارا رفته از قبر دیگرش را گرفتم. شغال مرا در حیرت گذاشتی البته برای کلتکیلس بودن تو را اثبات کردن این کافی نبود. تشخیص هایی که از قبر گرفته بودم و DNK که در مخفیگاه ما ثبت است و باز از خود تو لازم بود. از خانه‌ات رفته دندانشویکت را گرفتم. دندانشویکم را گرفتی؟ با خودت باوری زیاد داشتی ها؟ موافق نقشه تو تشخیصی که از قبر میبراید با تشخیصی که در دست ما است یک خیله برآمده تو را مرده میحسابیدن. همین خیل نه، ولی این خیل نشد. منتظر جواب DNK دندانشویکت بودم که با DNK که از قبر گرفته بوده مانند نمیبراید. تشخیص های نوی که از قبر گرفتم با دندانشویکی که از خانه تو گرفته بودم یک خیل برآمد. یعنی احمد شیمشک برادر دوگانه کده است. هیچ چیزش رو نفهمیدم به خدا. غمگین نشو. حاضر به نزد برادرت می روی. در آنجا یکدیگر را بصیری می بینید. او به تو همه‌اش را از نو نقل می کند. سردار комиссар унал қасди куштани картакеласро дорад. рафта кори уналро ба охир расонам. не унал ҳам барои мо лозим аст. ба ҳардуяшон эҳтиёҷ дорам. аммо сардор ӯ калтакеласро аниқ мекушад. наметавонад. калтакелас худашро аз унал наҷот медиҳад. фаҳмо сардорам. شد اونم تیر ندارد مگر؟ چی شد بگین؟ چی میشد؟ انتظار چی بودی؟ چرا این خیلی مثل حیوان نگاه داری ها؟ ای دیوانه بعد آنقدر قد به قد فکر کردی تیرها را به تو میگذارم؟ بگیر انا تیرها اینجاست.
آرام. ها شاید پرسی که چرا با پلیس نگفتی که سلاح تیر ندارد. اما من باید درباره برادر دوگانی که معلومات میگرفتم اونم. وگر نه تو را در آنجا پلیس دستگیر میکرد من راحت میکردم. ای لعنتی! آپ. اگر به جایت میبودم از پس هم نگاه نکردم میگرختم اونم. چون که من احمد شمشک یکی از شهروندان مقرری هستم، اما تو حاضر گریزه هستی. یعنی کارها برعکس شد. این کار اینجا تمام نشد. تو رو دستگیر خواهم کرد. تو رو دستگیر میکنم. تا دیگه. زود باشد نگریزد. زودتر همه تا روید. آنجا را خوب گفتگو کنید. کلتکل از تو چی خیلی آدم هستی؟ از پشت تو سردارم از خونو نگریزد. من باشم سلنم را از دست دادم. امیر را میدونی؟ بس کن کافی است. من احمد شمشک هستم. با کلتکل بر این آدم بلاخی ندارم. تو کی رو فریب میدی؟ تو بجای برادر مردت گذاشته. تو کلتکل هستی. در این جای من به عقل نوشته شده است مگر؟ دیوانه هستید مگر؟ من نفهمیدم که برادر داشتم. همین خیل. این خیل که باشه اوسی تبولو کو بینم. تو چی کار میکنی؟ قسم تبادر که اگر در رویده رسمی کلتکل است نباشه اچکما میشکنم نامو میگردونم. نشانه میخوایی ها؟ بگیر. انا با تو حاضر میبینی. بیا. بیا. نشانه هست یا نه؟ هنوز بی. آرام شدی اکنون؟ این در حقیقت احمد شمشک باشد. این خیل باشد من از پشت کلتکلت گفته ولی از پشت احمد شمشک عروسم را از دست دادم. خوب شد که نشانه را تازه کردم. تا بازدید برادر من میرم. یک دقیقه احمد شمشک این خیل که باشد با من کنی اینو فهمون. مادامه که تو با حال خودت یک معلم هستی برای چی سقراط کلان مافیا ها همه کارش را مانده از پس تو میگردن؟ ای برادر من نمیدونم. شاید او هم مرا به کلتکلس مانند کرده باشد. میفهمی؟ از روی تو و کمیسر اونلی دیوانه شکایت میکنم. خواهیم دید. گم شو. کلتکلت ساز گپ زن. خودت گم شو. با خدا روحگردی ها شبیه رنگ امونه. میگو که کپی کلتکلسه. رقم ب 20819 با رقم فیته کسی درست آمد صاحب تلویزیون پلازموی گشته است. مبارک باشد. خاله 70 سالتان من لوبی تلی همه کسیته های داملا بودم. گشور و حاجان ارایان کانی بادام استقامت کننده کوچه 31 حاج صادق. من دیسک خریدم برد کردم تلویزیون رو رحمت به استودیو کرام فیلم. خدایا یک تویش ایستد آخیره. من باز یک برادر داشتم. این چه خیل می شود؟ بابا برادرم احمد با تو بسیار مانند بوده ایم. چه خیل من از بودن تو خبر نداشتم برادر. این چه خیل حیات است. شاید تو هم از من خبری نداشتی. میدونستی برایم غمگین میشدی همین خیلی؟
غمگین میشده که یک برادر جنایتکار داری. خودت خوانده در مکتب استاد شده بوده ای. بر زمین استاد دین هستی ها؟ اما تو برای من همیشه زنده میمونی. زنده نگاهت میدارم. من چیا گفته ایستادم، به این هم به جایش گذاشتم من. باشد برادر، مکانت جنت باشد. خدا لعنت کند. بابا این اونالی دیوانه خانه را به ترتیب کرده است. اوف، حاضر خوش ندارم که اینجا را به ترتیب درارم. میلیس هم رهایم کرد و رفت. بیچاره چی کار میکرد وای هم. اوف، ناجا رفتار کردم با آخر. من خواب میکنم پگاه این کارها را انجام میدم. این آرامی مرا به هراس می آورد. این آرامی کلتکیلس است. برای انتقام گیریش نقشه می کشد. من مطمئن هستم پیش از آنی که او کاری کند او را می خواهم کشم. اما سردار با ما گفته بودن که از او دور باشیم. من هم همین رو فکر دارم. سردار، ما هم کلتکلس رو یک خیل میکشیم که نفهمن که ما کشته ایم. میفهمند. در همه جا آدم های خودشون رو دارن. سردار، من یک نقشه دارم. به صدمه دوچارش میکنم. چخیل صدمه میکنی؟ آنها در همه جا آدم دارند میگویم. تو نمیفهمی؟ کلتکلس رو یک ماشین میزند که در فکرش نمیآید. راننده ماشین را نیز در حال از بین میبردارم. یگان دلیل نمیگذارم. به عقل شیطان هم نمیآید. به من باور کنید سردار. میلیس؟ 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 میلیس خوب هستی؟ میلیس؟ میلیس با تو چی شد؟ صدایت را برار. میلیس؟ میلیس! خواب بوده است. میلیس؟ میلیس؟ استاد صبح بخیر. صبحت بخیر هجری. استاد یک سوال دارم پرسم؟ پسر جان در صبح بر وقت چی سوال داری؟ استاد هیچ نپرسید. از خوابم خستم در حال به سرم یک سوال اومد. از این طرف و از اون طرف سرم رو گران کرد. به نزد شما اومدم استاد. دیگر علاج نداشتم به خود. اوف هجری، ببین آدم ها از خواب میخیزند، دست و رویشان را میشویند، به چپ و راست مینگرند، کاری میکنند. تو باشی پسرم به سوالهایت از خواب میخیزی مگر؟ استاد سوالم رو پرسم. خیلی پرسیدنی باشی. استاد اگر انسان ها گروه شده با دیگر سیاره ها روان جایز است یا نه؟ گروه گفتی؟ بله استاد، گروه انسان ها برای با دیگر سیاره ها رفتن با کشتی ها سوار میشوند که رفته در اونجا شهرچه ها میسازند. چند فیلم در بارهشان تماشا کردم استاد. ای هجری، تو چرا با این مسئله ها اینقدر چسبیدی؟ بیگذار آدم ها با کجایی که خواهن روند رفته شهر سازن. ما در این دنیا به راحت زندگی میکنیم. تو چرا با این مسئله ها چسبیدی؟ پسرم تو وقتای اخیر چرا با دیگر سیاره ها چسبیده ای؟
устод худованди таоло моро аз ҷаннат ба дунё фиристод ку вале беиҷозати ӯ ба дигар сайёраҳо равем ҷоиз аст магар ё не? ту инро мепурсӣ? устоди худованд моро ба замин фиристод, аммо барои мо шарте нагузошт ки аз ин ҷо ба ягон ҷои дигар намеравед. ҳамин хеле? ин хел чиз нест, дар китоб ҳам нест. чӣ хел нест? шуд ҳиҷрӣ, инсонҳо ба куҷое ки хоҳанд мераванд ба шарте ки аз гуфтаи худо берун набаранд. ҳамин хел не? яъне ба моҳ рав, ба нептун, ба марс рав, ба офтоб, ба плутон рав, ба ҳар куҷо ки хоҳӣ рав писарам, аммо ба ман кардаҳои худо даст назан. тамом. устод худо аз шумо розӣ бошад. аз ту ҳам худо розӣ бошад. ҳиҷрӣ, устод агар ба дигар сайёра рафтанӣ шудед ба ман хабар медиҳед? ман рафтам ба ту хабар медиҳам. ҳиҷрӣ, худо аз шумо розӣ бошад устод. раҳмат устод ҷонам, маро ҳам бо худаш мебарад. раҳмат, шери нарида. марс аз сарат монад. ҳиҷрӣ, худоё афти савол оф кани ба ин духтар як занг занем. милис гуфта дарро кушоем. ҳиҷрӣ баромад. боз ягон беақлӣ накунад ин духтара. милис? ё худоё, дар ин субҳ чӣ шуд ба ҳамаи шумо? чӣ шуд Синан? устодҷон, субҳонро аз мактаб пеш кардан. субҳонро аз мактаб пеш кардан? рутумат кардан. илтимос ягон кор кунед. шуд духтарам, ту ором шав. ба мактаб рав, ман меоям. тамом. аммо метарсам ки субҳон худашро ягон кор накунад. ёрӣ диҳед илтимос. духтари ту гурехтааст. акнун чораи дигаре надорам. барои аз калтаки лас наҷот додани ӯ ба хориҷа равон мекунам. чӣ? ба хориҷа равон мекунед? ҷои ташвиш шудан нест. ту ҳам бо ӯ меравӣ. дар охир аз милис ҷонам халос шуд. дигар дар байни ману зиё намедарояд. хуб бо зуҳроро низ равон мекунед? ин чӣ алоқае дорад? ӯ ҳам калтакиласро дӯст медорад. на, барои зуҳро калтакилас акнун мурдааст. ба ӯ нафрат дорад. ҳамин тавр не духтарам? бале бобо. беҳтарин. ё худоё. устод, бо ин ҷавонон кор кардан бисёр мушкил будааст, шӯхӣ кардӣ? вале кайфият дорад. ҷаноби директор, рӯзҳои навбатдории ман тағйир ёфтааст? бале муаллима боно, рӯзҳои навбатдории шуморо ба дигар рӯзҳо гузарондем. майлаш. мебахшед, шумо соҳиби нави мактаб ҳастед? ба фикрам. табрик ҷаноби канъон. तू ही तो जन्नत मेरी, तू ही मेरा जुनू, तू ही तो मन्नत मेरी, तू ही रूह का सुकून, तू ही अखियों की ठंडक, तू ही दिल की है दस्तक। और कुछ ना जानू मैं, बस इतना ही जानू, तुझ में रब दिखता है यारा, मैं क्या करूं? तुझ में रब दिखता है यारा, मैं क्या करूं? ин хеле бошад. такраран табрик мегӯям ҷаноби мудир. хайр, то дидор. ту муаллимаи бонуро навбатдор мемонӣ?
نه تنها معلمای بانو، تمام معلمان نوبادار میستن آقا. نه، بانو نمیستن. بانو نوبادار نمیستد. معلمای بانو رو نوبادار نمیمونید، فهمیدید؟ لطفاً استاد. استاد خونه صبحان اینجاست. شد استاد، ما خودمون حل بکنیم. پروا نکنید. زودتر راه گرد راجع. استاد، راستیست راستیست. Aka kanon? این پدرنالر در کلیدور بیادم کده گشتای میگوی خونه پدرشای. نمیدونم ما قطعی چه خیلی گفت. بی آدم. اینش چی؟ این حیوانوش در کافوی مکتب یا طلبه بچورش زدن کردن که طلبه را شگون کرد. با من نگاه کنید. شما مافیا هستید، ها؟ جناب کانون، اگر شما اجازه دید من هر سه اینها رو از مکتب خارج کنم. نه استاد، لازم نه. در حال خارج کردن چی در کار؟ این چی خیل متدی تعلیم است؟ ما هم در این سن سال به آدابی میکردیم کو؟ به خاطر دارم که بار یک مرغ را کشته در جزدان استاد مانده بودیم. با خدا رئیسی نوزور بود از تا بگی چی میخندی ها؟ بی آداب. هیچ چی خیل روزهای خوب بوده. استاد، جوانها خطا میکنن، ما بزرگان باشیم میبخشیم. انا همین خیل فهمیده بزرگ میشود. اینش چی کار کرد؟ این حیوان رو بردار میکرد. چرا آوردید؟ رو بردار میکرد. او کاری بدی نکرده است، رو بردار کرده است. روزهای طلبگی ما با رو بردار کردن گذشت. حتی بعضی هاشون شپرگل که نمیدادن که رو بردار کنیم، آنها را مردنی میزدیم. بخشیشه کانون، یک چیز رو نگفته نمانم. این بچه در درس معلمه بانو رو بردار کرده است. چی؟ وای حیوان، بگو تو کی هستی که در درس معلمه بانو رو بردار میکنی؟ کنی بگو. حالا ایستا پدرم رو بگویم. بر پدرت لعنت. باز پدرش رو میگفت است به آداب. استاد، این سگ را از مکتب خارج کنید. به آدابی که نسبتی معلمه بانو کنن تاب نمیارم. هر رو گوشه و پدرت لعنت. درشم از اینجا. اکه کانون، با اجازت شما من این دو هیلگر رو چکار کنم؟ برده در یگان زمینی کانون در سرشون پرانم یا که تیخان کنم؟ اتی چی ها میگوی دیوانه ابله؟ مگر کودکان را میپرانند؟ خریب عقل؟ مرا نگاه کنید. نسبت معلمه بانو به حرمتی کردید؟ نه اکا. نه. در درسش رو بردار کردید؟ نه نکردیم اکا. آفرین به شما. آفرین. مرا گوش کنید. کسی که نسبت معلمه بانو به آدابی کند اصلا نمیبخشم. این رو هم باید بدانید. روید از پیش نظرم. زد گم شوید. گم شو پیش درو. مسخره باز. این هم مسخره بازند. نسبت معلمه به حرمتی میکنن استاد. یعنی طاقتش را ندارم. درست میگویی. در کجا رسیده بوده؟ در تعمیر مکتب. چرا رشکنم رنگ عجینه است آخی؟ دخترها یک لحظه بخشش. سلام، من از استاد دین و اخلاق احمد شمشک اومدم. او را از کجا یابم؟ شما میدانید او در کجاست؟ استادمون نآمده سالو. همین خیر. خوب، در کجا انتظار شوم؟ در داخل جای نشست است. در داخل منتظر شوید. تشکر زیاد. نمیارزه. باز اینش پیدا شد. این کی بود؟ نمیدونم. تو اینجا تنها زندگی میکنی؟ پدر و مادرت کجاین؟
شد صبحان میرویم. تو آماده شو. جزدانت را گیر. میرویم. ببین سینان غمگین شد است که تو به مکتب نمیایی. استاد با من تهمتی بده کردن. دیگر با اون مکتب نمیروم. فهمیدم پسرم، فهمیدم. زود مغلوب نشو. همه آن آدم هایی که تهمتشان میکنن ناحقن مگر. در حال مغلوبیت را قبول نکن. طاقت میکنی برد میکنی. رفتیم. استاد اما من با اون مکتب برگشتن نمیتوانم. مرا از اون مکتب خارج کردن. شد صبحان من آن طرفش را حل میکنم گفتم. پروا نکن. در مقابل آدمی حق هیچ کس ایستاده نمیتواند. تو حق هستی، فهمیدی؟ برای همین این را حل میکنیم. خیر تو آماده شو. ما در بیرون منتظر میشیم. میلش؟ خیر. رفتیم. بیتول؟ سامی؟ چی خیلی نغزی سوزی؟ خوبم. تو چی خیلی هستی؟ خوبم. نغز. خیر تیاری خانه دار شویمون رو کی آغاز میکنیم؟ خانه دار شوی؟ وای آغاز میکنیم تو پروا نکن. بهانه میجویی ها؟ من میدونستم که این کار نمیشود بیتول. ای سامی چرا این خیلی میگویی؟ دیگر پنهان نکن. من همش رو میدونم. اکا زنده است. با شناسنامه نفری که مانند او زندگی دارد. بیتول اکا اجازت نمیدهد که خانه دار شویم. برای همین خودمون رو بیهوده غم نمیدیم. سامی؟ بیا انا آمدم اکای کنون جان. سلام به شیر میدان به اکای کنون جان. کارو چی خیلی اکا جان؟ همینجا از بیدایتون. خوب است خوب است. ای شوکت خوب شد که این مکتب را گرفتم. در حیاتم یکم بار است که کاری به معنی کردم. کاری خوب کردی اکا. من طرفدار شما هم اکا جان نصیب باشه. شکر خدا که من به عقلی کردم آشخانه را خریدم. از پولی تورتخانه شوکت خرید آشخانه. میدانم پولی ما را گرفته فریب دادی، اما برای عشق هر کاری میکنن. هر پولی که صرف میکنن درست از شوکت. من هم این مکتب را برای زنی که عاشق شدم خریده گرفتم شوکت. وگرنه ما با مکتب چیکار داریم؟ ما مکتب زندگی را ختم کردیم. در این مسئله حمایه کردیم. به خدا به خدا اکا پروفسور یگان کمی نداری. اکای کنون گپ بین خود ممونه یک چی پرسم شیرینه به خاطری که خیلی این مکتبه که اینقدر خرسندی اکا خمو هم دو درزیم که بگو. بانو از همه زنی زیبای این مکتب معلمه بانو است. بله زنی زیبا است، قد بلند، با جذبه، دلکش است. بسیار خرسند شده یا همین خیلی؟ معلمه بانو؟ بله ارزمند است معلمه بانو. استاد جزدانتون. رحمت. رفتیم بچه ها. خیر شما پیشترایی تا اینکه دشمنانتان دیده سوزن. ای استاد. استاد چی استاد؟ پیشترا پیشترا پیسرم نخند زود باش. یا خدایا
جوانی این канони девона дар ҳақиқат девона будааст мафияст чи аст доди худоев раҷабалиро чӣ хел шапот зад ба худо ман нафаҳмидам субҳонро яъне аз мактаб пеш кардем дар ҳаққаш хубӣ кардем агар канони девона мактуб навиштани субҳонро фаҳмад девона мешавад дар ҳақиқат ту ҳаёти субҳонро наҷот додӣ ба худо мефаҳмам як лаҳза субҳон он мактубро нанавишта бу ту навишти ку бале инро ягон каса медонад баланд гап назан ки ягон кас боз нафаҳмад шукри худо ки аз он ҳайвон халос шудем сенаро аз худ мекунам аз ростӣ албатта ӯ боз баргашта омад чӣ хел а ҳамин хел о дӯстам субҳон хуш омадӣ ман аз ин одам халосӣ надорам магар ӯро пеш кардем боз омад гӯш кун ҳозир рафта ба канони девона мегӯям ки субҳон ба муаллимаи бону мактуб навиштааст ва аниқ ӯро мепаронад ҷони ман аз ин бошад халос мешавад субҳон ва хуш омадӣ субҳон бас ба фикри ман ин хеле ки гуфтӣ осон нест аз пушти устод аҳмад аст бубин ту магар беақл ҳастӣ ман ба ту соҳиби мактаб мегӯям ту устод аҳмад мегӯӣ устод субҳонро кӯмак кардед яъне аз мактаб хориҷ нашуд духтарам субҳонро касе аз мактаб хориҷ намекунад фаҳмидед шумо ба синфатон равед ман рафта мудирро бинам муаллимаи бонуро низ дида меоям устод аҳмад хонум зуҳро инаш боз ки аст апай зуҳро вай муаллима миҷгон ба устод аҳмад ошиқ набуд магар яъне ин духтар ки аст албатта охирон бор устод аҳмадро дида будем апай мелисро ба оғӯш гирифта буд ман намефаҳмам устод аҳмад булҳавас будааст ку шумо бошед маро ҳар рӯз булҳавас мегӯед ана булҳавас дар он ҷост бачаҳо зуд ба синф раведе чаро ин ҷо ҷамъ шудед равед тамом устод шава ба худо то боздид апай зуҳро бисёр зебост чени ман не салом сена ассалом апа медонанд ки устоди сохта ҳастӣ ҳамехайне ҳамааш зери назорат аст бисёр хуб аст ки устоди дин ва ахлоқ шудаед азизам маълумотҳои соли гузашта аз худкардаатро истифода мекунӣ о дуруст мегӯӣ зиё бобоям вохӯри амонро намедонад метарсам ки ба ӯ ягон зараре нарасад бояд пинҳонӣ вохӯрем обо яъне боз ҳамон корҳо сар шуд устод апай мелисро дӯст медорад гуфта будӣ ку ишқашон бисёр самимӣ аст гуфта будӣ ин корҳоро ҳеҷ намефаҳмидаи субҳон ман ба ту гуфта будам ки устод апай мелисро барои наҷот доданаш оғӯш гирифт ту танҳо дар дарси адабиёт шеърҳои ошқӣ хонда метавонӣ мебахшӣ ё аз ишқи ҳақиқӣ ҳеҷ чизро намефаҳмӣ ба фикрам устод апай зуҳроро дӯст медорад не устод аҳмад мелисро дӯст медорад боварӣ дорӣ чӣ қадаре ки туро дӯст медорам ҳамон қадар боварӣ дорам бале хуб вале мо инқадр чӣ кор мекунем чӣ хел вом мехӯрем ман ҳал мекунам парвона кун ба ман гузор чиро ҳал мекунӣ аз барои худо ин бобои девонат маро паронд қариб буд ки маро мекушт охир аз барои дуруст гап зад ту девонаӣ бобоямро девона нагӯй ҳурмат кун ӯ бобои ман аст хуб майла шу одаме ки маро куштанӣ буд чӣ хел ӯро ҳурмат мекунам ҷонам бин бобоям ҳамаашро барои ҳимояи ман кард ман дили бобоямро меёбам парвона кун ту зуҳро биёмо чӣ хел розӣ мекунӣ аз барои худо аҷабо аз мелис пурсам чаро ба фикр фурӯ рафт киро фикр дорад аҷабо мелисро фикр дорад чӣ не мелисро пурсам қиёматро қоим мекунад нав оштӣ кардем номи мелисро ба забон гирӣ туро мекушам зиё мелис ҳам нопадид шуд ба телефонаш ҳам ҷавоб намедиҳад ту чиро фикр дорӣ кӣ ту боз кӣ не чизеро фикр надорам ту чиро фикр надорӣ туро ман ҳам туро
аҷина аниқ медонад ки маро инҷо маҳкам кардад инро донед ки ҳеҷ кас маро аз аҳмад ҷудо карда наметавонад аҷаба мирис қар карда шаҳрро тарк кард магар ба худаш ягон кор накунад чӣ гап бошад ошно дилам ба ӯ сахт месӯзад чизе гуфтӣ не чизе нагуфтам милис гуфтӣ не ман милис нагуфтам кай милис гуфтам бовар дорӣ албатта боварӣ дорам ман аблаҳ нестам ки чӣ гуфтанамро надонам шояд дар дилат гуфтӣ ки медонад ба дилам гуфта бошам ту чӣ хел мешунавӣ мешунавам ман мешунавам намегӯӣ на бо дилат на бо забонат милис мегӯӣ милис намегӯӣ тамом ман на ба дилам на ба забонам милис нагуфтам инро ту гуфтӣ худоё ё ин ки ту он духтарро рашк мекунӣ чӣ ки ма чаро рашк кунам барои чиаш рашк кунам одами паст аст хуб набошад ё худоё тоба хайр ҷонам ман ба кор меравам бегоҳ мебинӣ малаш майлаш то боз дарсҳои хуб устод аҳмад раҳмат ҷаноб исте пули моро намедиҳед ҳамин хел гурехтан мехоҳед магар тамом бародар чӣ дод мезанӣ медиам платро медиам дар ҳамин ҷага одами қад баланди бурутош гиз надидем ман ту бар ин муштариҳоро медонам ҳамеша ҳила мекунед ту ҳам хеста гурехтанӣ будӣ ма гир бародар гир бақия лозим нест ҳамаш исто бақиятро медиҳам сардорам шумо ду касай қафуравед рестомарданнар кунад беақл капустора ҷазин кадия беақл ососта капустана наҷихед нагураст абача шумо оянда расиде унал ба хитоб медам телефона дастҳомо незард унал کلتکلاس از پشت تو شده حتی از این بیعقل لیمن میگریزم این برای کشتن تو سبب خوب است بیعقل امنیت به دست این رسیده است بیعقل یعنی معلم بانو همین خیر چه خیلی که گفتم صبحان به این علاقه ندارد یعنی این بچه را از کودکیش پدر و مادرش ترک کرده رفتن این بچه تنها زندگی میکند در این مکتب خوانده آینده خوب ساختن میخواهد یعنی طلبه موفق است برای همین اگر شکایتتان رو گیرید خوب میشود майлаш устод яъне агар шумо ин хел ки гӯед ман шикоятамро мегирам تشکر معلم رحمت то боздид تا بازدید این رسمش است او را زده کش тамом коратон ҳал аст вақте ки коратро тамом кунӣ боқӣ мондаашро мегирӣ шинед бачаҳо устод барои никоҳӣ кардаатон аз шумо миннатдорам субҳон писарам ман коре накардам ту ба ҷоят гузаршӣ муборакат бод рафиқат ба мактаб баргашт баргардад каме баъд аз омаданаш пушаймон мешавад чӣ хел пушаймон мебинӣ гӯш кунед кадом беодоб ба муаллимаи бону мактуби ошиқӣ навиштааст устод мегӯям ки устод аз ин сиф кадом оқи падарӣ
با معلمه بانو مکتوبی عاشقی نوشته است. جناب کانون اینجا یک خطاگیر شده است. یعنی کدام حسنی خطی این طلبه رو تقلید کرده با معلمه بانو شوخی کرده است. اما من این مسئله را با معلمه بانو همش را فهماندم. او شکایاتش را میگیرد. یعنی این خیلی گپ نیست. من خودم همش را حل میکنم. همین خیل. بسیار خوب استاد بخشش. درستان را ویران کردم. استاد کسی این کارو کرده باشد او را به من دهید. من هم جزایش رو میدهم. نه دیدی؟ جناب کانون لازم نیست. در نزد کودکان این خیلی گپ ها نزنیم. من همش را حل میکنم جناب. لطفاً به من باور کنید. خوب استاد. میدانید که شما را حرمت میکنم. این مراتبه بر دوش شما میگذارم. شما کاری لازمه را میکنید. به من نگاه کنید. از این بابت فهمم که کسی در درس بانو به آدابی کرده است کوری پدرش را میکنم. درسای خوب. خیر بچه ها یک لحظه. شما هم شناس شدید. صاحب نوی مکتبمون جناب کنعان نام دیگرش باشد کنعانی دیوانه. شوخی نمی کنم. یعنی در حقیقت دیوانه است. شما هم از این پس با دقت باشید. خوب می شود. خیر ملکه ماهینا. سلام، من احمد شمشک. پیشتر صحبت کرده بودیم. تشویش شدم. میلیس کجا شده باشد؟ احمد شمشک بوده است. دروغگویی حرام. تو کی رو فره میکنی ها؟ کی رو؟ کالتا کلاس هستی. کالتا کلاس. خانم تولی وقتی گپ زدن این گپ ها نیست. من برای میلیس تشویش شدم. برای همین زنگ زدم. در کجا باشد؟ در خانه است. دیگر در کجا میشود؟ نه این خیل بازی میکنند. کالتا کلاس زنگ زد. میلیس رو پرسید. چی میخوادم به شرف؟ خیر میلش. بلیت هواپیما و میمانخانه رو آماده کردم. تو رفته آماده شو. پگاه شام میروید. یعنی چی خیل؟ اینقدر زود؟ حتی دیر کردیم. زود باشید روید. چیزهایتان را خون دارید خانم تولین. ندیدی؟ استاد احمد اپای میلیس رو پرسید. خیر چی پرسیده است؟ با ما چی؟ یعنی آدم دوست داشتهاش رو میپرسد. خواتیر میشود. چی گفتن میخواهی؟ چی گفتن میخواهم؟ یک روز با مکتب نامدم همه رو با پا خزاندی. چی خیل نامدی ها؟ تو رو از مکتب خارج کرده بودن. همچون همسیف کمکت کردم. نمیکردم اگر. عزیزی دلی من، اگر تو نمیشدی خاموش باش. به عقل سینن رو با صبح هم خوب نزدیک کردی. من بسیار کوشش کردم. تو هم یگان کار کن. دیگر فایده ندارد. رفتیم از اینجا. خب بسیار سفسط نبو سرم رو گرن کردی. تو بسیار گفتن در بازیگر.
رقم B 20819 به رقم فیته کسی درست آمد صاحب تلویزیون پلازموی گشته است. مبارک باشد. خاله 70 سالتان من لوبی تلی همه کسیته های داملا بودم. گشور و حجان ارایان کانی بادام استقامت کننده کوچه 31 حاج صادق. من دیسک خریدم، برد کردم تلویزیون رو. رحمت به استودیو کرام فیلم. تماشا بینان عزیز، استودیو کرام فیلم برای مخلصان فیلم هدایت یک اقدام نیک را پیشنهاد میکند. اکنون شما میتوانید که با خریدن فیته های اصلی فیلم هدایت صاحب تحفه های ارزنده گردید. فیته اصلی فیلم هدایت از استودیو کرام فیلم چنین مقوا دارد. هنگامی که فیته فیلم هدایت را خریداری میکنید البته بر رویش نظر کنید. در اینجا گالوگرامای استودیو کرام فیلم و رمزی مخصوص جایگیر شده است. اقدام اینه که استودیو کرام فیلم آن همین است که در گالوگراما بازی های بردناک جایگیر کرده شده است و علال خصوص در رمز مخصوص. اکنون من به شما نشان میدیم که چطور صاحب تحفه ها و بردهای مالی میگرده. گالوگراما را یک تنگه را گرفته تازه میکنیم. آن همین خیل آهسته آهسته رقم ها نمایان میشوند. در اینجا 3 رقم جایگیر شده است. اگر 3 رقمی یک خیله برایت شما برد میکنید، یعنی که اگر 3 10 برایت 10 سامان برد میکنید. 3 50 برایت 50 سامان تا 500 سامان است. 3 500 برآمد 500 سامان برد میکنید. هنگامی که من تازه کردم 2 تا 50 و 1 تا 5 برآمد، یعنی که من برد نکردم. اکنون دیگرش رو تازه میکنم. فیته اصلی میگیریم. خب ببینید در اینجا هست گالوگراما و رقم A744 رقم رمزی. خب تازه میکنم. ببینید انا 3 تا رقم 100 برآمد، یعنی که من برد کردم 100 سامان. اگر 3 عدد 100 برآمد یا 3 عدد یک خیله طریق SMS در تلفن موبیلی خود رقم چینی میکنید. اول بردی گالوگراما رقم 100 رو مینویسید، بعدا حرف و رقم رمزی رو و طریق SMS پیامک به رقم 985 055 055 روان میکنید. از 3 تا 50 سامان را ما در صورت حسابی تلفنتون میگذارونیم. از 100 تا 500 سامان را پول نقد میدهیم. من در اینجا آمده است A744 باز میشه 755 A701 یا اینکه 2000 فرق ندارد. باز اینجا میشود ایواز میشود، ب میشود، اس میشود. خلاص فیلم رو که تماشا کردید فیته ها را نپرتایید. زیرا باز بازی دوم شما را انتظار است. بعد هر 2 ماه بازی بردناک رمزها گذرانیده می شود. همه همین رقم ها را گرفته به قوطی مخصوص می اندازیم و یک تفلک بیگناه از درون قوطی یک چند رقم را بیرون می برورد. رقم کشیده تیفل به رقم فیته کسی موافقت کرد، آنگاه صاحب تحفه های ارزنده می گردد. فیته های اصلی انا همین است. غیر اینها همش دزدی و خلبکی هستند. از شما خواهش میکنیم که هنگام خریداری کردن فیته ها بسیار با دقت باشید که گالوگراما ها تازه کردگی نباشند. شما در حالت خریداری در همانجا تفتیش گالوگراما رمز مخصوص و دیسک نشان میدهید یا نمیدهید.